أزي دمتهم دمت سلفنا هذا إيرتراي دمت سلفنا هذا إيرترا بحاليوت كفل زينا سلفنا هذا إيرترا ناتدالوه سومناوي مالت وتر حموس أب مربب حبريتا إيرين هذا.com زغر مدبيو سلام كم يمسكم زخبركم سمعتنا أزي دمت سلفن هذا إرترايو نيلوم عن مدباتنا بعلة أو زينا خن في الموينا أسعب بالناون بحت مسكرة مزملكات حتى تشوفنا بهم كنا بلوينا أمونغو تعمل زي ما تاتكن نقولكمينا مسانا خطونحو بخبر نعد داق ماي سلامتنا يبصحكم زخبركم سمعتنا على أو زينا أنه سلفن هذا إرتراج أنفر عباي بريطانيا أب لندن كلاي سورة أخيبا أكيدو سلفن هذا إرتراج أنفر عباي بريطانيا حجون دهر حزب هاجرن كلمة كله أبتعت حزب التيمة أب علت عسران حدن طريق تشحن عسر شوعة كلاي سورة أخيبا أويتو أبزي كابستفر عليه كتماتات عباي بريطانيا بركت زبولو أبالات دقفتن سلفي زترخبلو أبال ما كلاي مرحنة سلفن أبوم برج أنفر عباي بريطانيا حو جمال فتوي نبوليتيكا وجمجم إرترا أمريكتو كابزهابو مبرهي قباتي سرعة يقدف بسنكي أب كل قصرات هاجر أتاتي وزلوا سبعون ما ترى له العنوان برستن نتهاجرنا بحدا قام بتتاني مرحمه له أمريكتو بتم مسرتاوي حقتات أم محبراوي كتباوي بوليتيكاون دبلوماسياون بمبرة إزي كلولاو إزي دما بفلاي أمن أسياتن دكانسيون كلو تومات أكلات حبرت سوات إرترازم تو صعبيناتن بزرزر دحر مقمات كم صعبينو كابزيك النيات زي ودي زقات أمي قبل علي 8 زخون سلماوي حزبي زتقبل مجويتي أمريكتو سفح مبرهي دحر مهاب قباتي سرعة بيكدف دمنيا تسألاي حزبي إرترا مخانو نهاجرنا كأوز غفل تسألاي كم زي بلان بالمجنزاب بكل مداوي سمر عامي حزبنا بموداب نموقادو أبزق بركالسي سلفي مريح تاريخ تصاوت أمريهو كاتيلو ندم بتقاومن هاجراو بايتون أمريكتو أدرع ناي وتي إثنايتي كرتشتات بمقارنة نتي سقايت حنجيتو زبر زلو حزبن نتنعو عرب زلو ناي حبار تلاين كسب مرسع بسيوان كم زلون إذا دما نايزوم ناي حلف النت كورت جاز شامو زحال مو زلو أب مسساين معزابن جزينا زبلع زلو أكايدا قلسي داقما يريتو ناي مبارن حنتن ناي مودعتا مفتحي هاجراو بايتو كم زسافح مقالسي مدرخ متن ودبنا نطوف تساتاف النوتو كوغولبت بحد وغن أقاتي مو كاب زلو دوتا نخوات قبو قمقام بمكيات زي داقم تمرت النخرخ بلو أب مقبار كاو زت ألبا بركوتو نخقبر مخانو أفليتو كاتيلو أبال مأكل مرحنت تحقاقازي بيتصحفت ودبا وقودات سلفي حاو يوسف من ديمقراسياوي أقباب أفتها تحاوشتا وكونتات سلفي أمريكتو أبزهابو مبرهي بمسارة وساني قبائي سلفن هذا إرترا أتم حنقلتي قالسي بزي مقبالهم نتي وساني سالسي قبائي كمستتقبري أسميرو أموداتا كابتساتف تأخيبا نزم وطوري رئيتوتات حطون مرسن مبرهي بمهاب نزل تقبلو ولوا كم دبتوهو بمرقاقات أخيبا زازيموم أبكتما برنينغهام بمسابشر تسوي أخيبا فشلوا بزي حقاوي أقباب باسم سلفن هذا إرترا بعلت 28 تنطري كلتشحن 10 شوعتان أبكتما برنينغهام بمسابشر تسوي أخيبا فشلوا أبتا أخيبا أبلا سلفي جنفر عباي بريطانيا كم زحبروه أخيبا نمجمار أبستدى الأولو حقاونا أخيبا مستحتتين من ملاس تتسقم موسى بندرن بنهرن تراي كابناي ولك ملاخي إسياس بزي في الملكعو كاب أخيبا خوتلو تراي كم مطلب ساعتات كم زقوا عبان سعبوا ون أتوم تساتف تأخيبا بوغلهم موسى أبسلفي كاب كتشحن 10 تخطن جميلو حقاو أبالنت كم زي بلو نزد ما بإيدو تحيفو كاب أبالنت كم دس حبن انتخوني أبتي بوان الناس سلفيز في التكرر رديت كبيرة تراي كمرح مبالون بسن استتحازم هلاو اليوم كاتيلهم دما بموسى خابتي ساعتات استمرتي حدش مرحنا السلفي بحقي كحطو مخانو فليتو سبسباتو نخي قرب المهدام يهندد كم زنبري مرأيانا يزدما سعبو زترأي قدات مخصاتو أكاليعوم بتوسعوين موسى اتناي مودعتا طمح تكال كبيرة ناولكو نمقبار زعل ما كايدا يخيل ممسنحو أخل جبتتات أقربهم موسى بوغونو كابتو قدين مهدام بزحوكا انت ندري بزيكا حاو كالوت كلهم أخيبا نيثات كأمنهم بزي مخالو اتي استتصوع أخيبا بزي فرة تساقيرو كم زفشلي كابتو بوتا وكيل كفل زينان هذا إرترا حبيرو
عودة أستمهرون زتن أب إثيوبيا أب كتما أديس أبا تخيدو كاب حدار عصرته سقاب عصرته سلسته كلتشحن عصر شديسن أب استقبلي ناي مخفتي سنة سرعات أبوهم برسلفي حاو عبد الرحمن طه ناي ينكو عدحن متأخوم قال دحري مسمعو نمملاس حتو ديمقراسي ناي وچو حزبتات إيرتران نتي زكايد قالسي نمرقاف حزبن محبرسب عالمن نزجاوتوون نزجبيوون وساني ترى بزي تراتر منقدين خبقعون واناتات نايتي سرح مخانم مأنتي خرقاقوزو ات مبأتاوي مدلاو ناي مسرات حساباتن التحسابان بزي ولاو المقدين خعدكو زحقز بخفل الزينة سلفن هذا إتراس تدلوه ناي أستمهرون زيتن مدب مخانو حبيرو إذا عودي أستمهرون زاتن بخلت قبل استدلوا خوينو تقدماي أب مسارتاوي سلفاوي نقحاتن سلفاوي متكلاتن علاماتاتن زتوكوري خون كله اتغال أيدما أب مسارتاوي أمرات ديمقراسين أقاومات ديمقراسياوي منجستن زتوكوري نخادرات زينا سلفن هذا إثرا أب أيوم حجاز يخون بسلفن هذا إثرا استدلوا من بارو بقت النت أب كله جنافر سلفي كوها مخانو حلافي كفل زينا سلفن هذا إثرا حاو يونس إدريس أبريهو بوغن سلطنتي هلو كونتات هاجرنا نمهدساسن كند شجرات إيرترا حزبان بنوصور نمللاي أفتتها شجرات أملكيتهم أبزكايد ومدرخ زته أتي زكايد عود أستمهرو أب حفشاوي فلتوتهم بفلايد ما أبتي زكايد وزلو عيوت زينا حجازي من بارو بمبره كمزي عينة مدبات بسفيحين كتسألنتن كايد كمزلو تنابيهم بمبال وكيل كفل زينا سلفن هذا إيرترا كبادي سابا حبيرو سلفن هذا إيرترا جنفر أمريكا أب كتما واشنطن عود أخيبا أكايدو مرققات مسل دهنت حزب هاجرن كرم كله أب تحت حزب التما كاب عسات أربعتي سقاب إسران حاسي أب كتما أديس أباس تقابئي قوبائي سلفن هذا إيرترا زملكت مبريتاتن ناي قوبائي أب كتما واشنطن بعدة عصر شمونتي مسكرم كلتشحن عصر شدشن مبرهيت وهيبو أب تاقاتامي أبال مأكلاي مرحنة حلافي كفلي بوليتيكاوي بيت صحفة سلفن هذا إيرترا نبوليتيكاوي جمجم سالساي قبعي أملكيتو كاب تسمعو قال قباتي سرعات هكرف بسنكي أب كله كتلاتات تاتاتي وزلو سبعون ماتريالاون عنوة برستن نتهاجر ناب حدقا مبتتاني مرحا مهلاو أملكيتو بتموق ناي سالساي قبعي سفيح مسارتاوي حكتات أب محبراون كتباون بوليتيكاون دبلوماسياون بمبرا إذا قالوا لهم بفلاي أب مناسياتن دك أنستيون كالوت تخمات أكلاتن حفرة السبات إيرترا زمزو صعبيناتن بزرزر دهن المغمات جم سالساي قبائي سلفي قبل علي قباتي سرعة يقرف دمنيات على حزب مخانو نهاجرنا كأوز خفيت على كم زي بلان بمجنزب بخلو مداوي سومر عقمي حزبنا بمودب نمو أبز قبر كالسي سلفي مريحترو خصوت أبريهو كاتيلو نيدم بتقاومون هجراوي بايتون أدرع ناي وتيت نايتي كرجتات بمخانن نتي سقايت حنجتو زبرس زلو حزبن نتي نعو زعرب زلو ناي حبار تسألين كسب مرسع زبسحن كم زلو إذا دما نايزيوم ناي حلفنت زشامون زحلمون زلو أمسساين معزابن جزينا زبل زلو أكايدا قالسي داق ما يريتو ناي مقبر حنتن ناي مودعتان مفتحي مخانو هجراوي بايتو كم زسفحي مقالسي مدرخ متن دبنا نطوف تساتفنتو كغلبت بحد وغن اغاطيمو زولو دوتا نكوصن غبو جمجم بمكياد زيد داكم تمرت نخرخبلو اب مغبار كاو زطلب ابركوتو نخغبر مخانو افريتو قتيلو ابال ماكلاي مريحنت ابو ومبر جنفر امريكا حاو برهان ابرا لديمقراسياوي اغباب افتاتها وشتاوي هونتات سلفي املكيتو ابزهبو مبرهي سالساي غباي سلفي اتي أبرئسي سلفي استقبرت ألمان راسيان أعناوي صراحة ندحنا السلفي تباهي لستوصل وستاني مأكلاي مرحنت بقوباعي تنياتات ممولك أدمي نصداغو نتي تحساس زغرب اللو جبتتات ناب تقابعتي حدا بحدا مسترعي نتوم زتحاسو تحسات حقوم بمقمات ازي زسعب وستاني أم حلاليفو نسو لما بمسارة حق هنسا سلفنا هذا إفترا نزي تحسات حقي أقدمو بعلة إسران شوعاتني كاتي تكلتشهن عصر شديشن بمأكلاي مرحنت ستوها بوساني زمتاتن منبارو أسميرلو أنت غوني اتي لبواتات أب كمت بمئتاو نربحا سلفي بمقدم نتوم أبوشت إزي سلفي إزي كبيت عسد زفوصمو أحوات أب نبور أبال نتوم كملسون بموسان كالمزقن تي سلفي زي طلبهم نبرتن تسبسباتن كمالو إذا
እዚ ድማ ካብ ዝተወሰነሉ ዕለት ንሰለስተ ወርሒ ዝጸንሕ ምዃኑ ካብዚ ተወሰነ ግዜ ምስ ዘይማልኣ ግን ብመሰረት ውሳኔ ሳልሳይ ጉባኤ ሰልፊ ናህዳ ኤርትራ ካብ ሰልፊ ይውገዱ ድሕሪ ምባል እዚ ኣፈታትሓ ዲሞክራስያውን ብሙሉእ ዕግበትን ውሕሉልን ምንባሩ ኣረዲኡ ኣብ መወዳእታ ካብ ተሳተፍቲ ንዝመጾም ርእይቶታትን ሕቶታትን ብምምላስ መብርሂ ብምሃብ ንዝተቐበልዎ ለበዋ ከም ዘብጽሕዎ ብምርግጋጽ ኣኼባ ተዛዚሙ ጨንፈር ኣሜሪካን ካናዳን ካልኣይ ስሩዕ ኣኼባ ብዓወት ኣሰናሲሉ ኣባላት ሰልፊ ናህዳ ኤርትራ ጨንፈር ኣሜሪካን ካናዳን ኣብ 27 ሕዳር 2016 ካልኣይ ስሩዕ ሰልፋዊ ኣኼባ ብዓወት ኣሰናሲሎም ኣብዚ ብቴሌኮንፈረንስ ዝተኻየደ ኣኼባ ካብ መሪሕነት ሰልፊ ዝተመሓላለፈ ሓድሽ ሰልፋዊ ፖለቲካዊ ምዕባለታት ብዝምልከት ብሓላፊ ጨንፈር ሰልፊ መግለጺ ድሕሪ ምቕራብ ብዛዕባ ህሉው ኩነታት ኤርትራን ብድሆታትን ተቃወምቲ ውድባትን ኣዝዩ ጠቓሚ ሓበሬታን መብርህን ኣመሓላሊፉ ብድሕሪ እዚ ኣባላት ሰልፊ ነቲ ሰልፊ ናህዳ ኤርትራ ኣብ ነሓሴ ኣብ ኣዲስ ኣበባ ዘቃንዑ ዕውቲ ሳልሳይ ኣኼብኡ ዘሰላሰሉ ሰልፋዊ ንጥፈታት ብዝርዝር ዘትዮም በነቐፌታዊ ዓይኒ ገምጊሞም ኣብ ገምጋሞም ውሽጣዊ ኩነታት ሰልፊ ኣመልኪቶም ፋይናንሳዊ ዓቕሚ ሰልፊ ንምክዕባት ኣብ ዓመት 2 ግዜ ህዝባዊ ናይ ገንዘብ ወፈያ ክካየድ ወሲኖም ብተወሳኺ ሰልፊ ናህዳ ንሰልፋዊ ንጥፈታት ንምስላጥ ዘውፅኦ ውፅኢታት ብዘይ ዕንቅፋትን ምድንጓየትን ምእንቲ ክሽፈን ኣባላት ሰልፊ ዓመታዊ ክፍሊት ኣባልነት ብዕፅፊ ክውስኽን ካልኣታዊ ምንጭታት ከናድዩን ሃናፂ ርእይቶታት ኣቕሪቦም ብተወሳኺ ኣኼበኛታት ገምጋም ሰልፋዊ ንጥፈታት ሰልፎም ድሕሪ ምጽፋፎም ሰልፊ ናህዳ ኤርትራ ብዓለም ለኸ ደረጃ ተቐባልነቱን ተሰማዕነቱን ክብል ምባል ከይተሓለሉ ዝካየድ ዘሎ ፖለቲካዊ ጎስጓስ ኣድማዕን ውፅኢታውን ንክኸውን ብኸመይ ዝኣመሰለ ኣገባብ ትግብርዎ ኣለዎ ዝብል ዕቱብ እዋናዊ ሕቶ ብምልዓል ብውዕውዕ ተኻቲዖም ኣብቲ ዘካየድዎ ውዕውዕ ክትዕ ኣባላት ሰልፊ ስርዓት ብዝሓዘ ስልጡን ልዙብ ኣብ ዘለዎም ከባቢ ንመምርሕታት ሰልፊ ተኸቲሎም ሓደስቲ ኣባላት ክምልምሉን ንዕላማታት ሰልፎም ንሓፋሽ ህዝቢ እናረድኡ ሰፊሕ ህዝባዊ ደገፍ ንኽኽስኩሱን ክምህ ከይበሉ ክጽዕቱ ምዃኖም ተመባፂዖም ካብዚ ሓሊፎም ኣኼበኛታት ንድሕነት ህዝብናን ልዑላውነት ሃገርናን ብዝምልከት ኣብ መትከላት ሰልፊ ናህዳ ተመርኪሶም ኣብ ሃገርና ንዘሎ ውልቀ ምልካዊ ስርዓት ንምውጋድ ብቅዋማዊ ዲሞክራስያዊ ስርዓት ንምትኩ ምስ ኩሎም ደለይቲ ፍትሒ ውድባትን ባእታታትን ሃገራውያን ተሓባቢሮም ተደጋጊፎም ብትብዓት ክቃለሱ ክምክቱን ምዃኖም ኣገንዚቦም ኣብ መወዳእታ ኣኼበኛታት ናይ መጻኢ መደባት ነዲፎም ኣብ ግብሪ ክውዕልዎ ከም ዘለዎም ክጽዕሩ ምዃኖም ቃል ብምእታው ኣኼብኦም ምክብባርን ምርድዳእን ብዝዓሰሎ መንፈስ ብዓወት ዛዚሞም ዝኸበርኩም ሰማዕትና ንሎማዓንቲ ዝበልናዮም ዜናታት ኣብዚ ወዲና ኣለና ምዝተረፈ መደብ ሰናይ ጸኒሒት بسم الله الرحمن الرحيم أبز خريب مبل 55 عامات مجمار برتاو تقادلو حزب إرترا مسكر من كل على كله دلائنا تنتن حرنتن استبجو سوات ذكرلو معالتي جغانو سوات إرترايو كم تفلت التاريخ إرترا مجمار برتاو غالسي أمنغو سلاماوي غالسنا تنتن حرنتن زفلي مساقاري مدرخ كوينو هيوت ብዙሓት ዜጋታት ዝሓትትን ኣብዚ መግለጺ ዘርዚርካ ዘይውዳ ተባዓትን ጅግነትን ዝተረኣየ መድረኽ ነይሩ እዚ ንኣስታት 30 ዓመታት መሪ ዝተገብረ ብረታዊ ቃልሲ ድማ መግዛእቲ ብሓይል ተሳዒሩ ሕጋውነት ፍትሓዊ ቃልሲ ህዝቢ ኤርትራ ብዓወት ህዝባዊ ቅልጽም ዝተደምደመሉ ጥራይ ዘይኮነስ ልዑላውነት ሃገር ኤርትራ ሓንሳብን ሓዋሩን ንድሕሪት ብዘይምለስ መልክዑ ዝተረጋገጸሉ መድረኽ ነይሩ ነዚ ንምርግጋጽ ድማ ታሪኽ ምስን ንገልብጥ ህዝቢ ኤርትራ ድሕሪ ካልኣይ ኩናት ዓለም ከምተን ኩለና ብትሕት መግዛእቲ ጣልያን ዝነበረ ሃገራት ናጽነታ ክትጓናጽፍ ኣይከኣለትን እዚ ብሰንኪ ኣድልዎ ዓበይቲ ሃገራት ሽርሕን ውዲትን ነቲ ዝነበረ መድረኽ ሰላማዊ ቃልሲ ሕቶ ናጽነትን ኣብ ምዕንባቡ ብውዲት ዕሱባት ምስ ተቆጽየ ንምህናጽ በቶም ነቲ ግዜቲ ደላይ ፍትሕን ናጽነትን ኣቦታት ብሓያል በዳህን ኩነት ዳግማይ ምትካሉ እኳ እንተተፈተነ ሰላማዊ ቃልሲ ናይ ምምላስ ተኽእሎታት እናጸበበ ኣብ ዝከኣለሉ ደረጃን ዝተበጽሐ መግዛእቲ ኢትዮጵያ እንደገና ኣብ መግዛእቲ ክትቆርበን እዩ ኣብ ዝተገበረሉ ህመት ዘይጸዓድ ህዝቢ ኤርትራ ሰላማዊ ቃልሲ ክሕኖ ምስ ኮነ
ዕጥቃዊ ቃልሲ ግድነታዊ ናይ መወዳእታ ምርጫ ኮይኑ ብምስማር በመሪሕነት ጅግና ሓመድ እድሪስ ዓወቴ ብሓደ መስከረም 1961 ብረታዊ ቃልሲ ኣወጀ። ይኹን እምበር እቶም ንሰላማዊ ሰልፊ ኣንጻር ገዛኢ ኣትኪሎም ዝቃለሱ ዝነበሩ ናይቲ ግዜቲ መናእሰያት ዕላማ ዝኸፈልዎ ክቡር መስዋዕቲ ንኸይሃስስን ናብቲ ሓቀኛ ናጽነት ፍትሕን ዲሞክራሲን ክንበጽሕ እቲ እናሻእ እንሓስበሉን ንሓዋሩ ኣብ ታሪክ ህዝቢ ኤርትራ ዝሰረተ ዘይብለል ታሪክ ኣብነታት ኒሕን ጀግንነትን ቀዳሞት ኤርትራውያን መልሲልና ምስ እንርእዮ ብምልኣት ኣፍ ልብና ነፊሕና እንኹርዓሉን ሓያለ ናይቲ እዋነቲ ቅያታት ኣንጻር ባርነት ቃልስታት ታሪክ ብናይ ሽዑ መናእሰያት ናይ ሎሚ ኣቦታትን ኣቦሓጎታትናን ዝወነና ምዃንና ከም እንንየተሎም ድርብርብ ዘይስገሩ መዘንቲ ታሪኻዊ ኣበርክቶኦም ሓርበኛዊ ተጋድሎውን ኣብ ሕልና ነፍሲ ወከፍ ኤርትራውያን ዝሰፈረ ምዃኑ ይጥቀስ። መርኣያ ናይዚ ድማ ነቶም ናይቲ እዋነቲ መናእሰያት ኣብ ልዕሊ መናእሰያት ዝሕደርዎ ዕዙዝ ተቐባልነት ዘስረፅዎ ድርኺት ቃልሲ ናጽነትን ጽንዓት ፍቕሪ ሃገርን ምውርራስ ሕድርን ታሪክን ብሰፊሑ ንምግላሕን ዝሓለፈ ተራ ኤርትራውያን መናእሰያት ሁሉ ኩነታት ሃገርን ደረጃ ትግባርን ተቐባልነትን ሕድሪ ናይዚ መድረኽ እዚ መናእሰያት ምድህሳሱ ሓድግን ጸጋታትን ክቡራት ሓርበኛታት ኣቦታትና ብምዝካር ሞራልን መንፈስ መናእሰያትናን ክብ ንምባል ኣሰር ኣቦታትና ረጊጽና ምልእቲ ሓድነት ንምትግባር እንኮ መወከሲ ኢልና ንኣምን። እቲ ምንታይ ንኣስታት ርብዒ ዘመን ድሕሪ ምእዋጅ ሃገራዊ ናጽነት ህዝቢ ኤርትራ ኣብዚ ገዛእ ሃገሩ ክብሪ ስኢኑ ፖለቲካውን ሰብኣውን መሰላቱን ተነፊጉ ኣብ ትሕቲ ዳግማይ መግዛእትን ባርነትን ገባቲ ስርዓት ዝነብር ዘሎ ምዃኑ ኣብ ሓቂ ዝረሓቐ ኣይኮነን። ገባቲ ስርዓት ዝተኸሎ ጉጉይ ስርዓት ምሕደራ መልካዊ ስልጣኑ ዘገልግል ዝደኮኖ ኣዕናዊ ፖሊሲ ኣብ ኩሉ መዳያዊ ህይወት ኤርትራዊ ኣስዒብዎ ዘሎ መሰረታዊ ሽግራት ፈጢርዎ ዘሎ ዓቕሊ ጽበትን ዕንወትን ብርሰትን ጥራይ ከኣክል መገዲ ሰላምን ርግኣትን ብምዝራግ ምስ ጎረባብቲ ሃገራት ከይተረፈ ብሰላም ክነብር ዘይክእል ብኩሉ መዳይ ነቲ ሃገር ናብ ሓደጋ ምብትታን እትይዋ ምህላው ንማንም ኤርትራዊ ዘይንገር ሓቂ እዩ። እዚ ድማ በብተርታ ንኩሉ ኤርትራዊ በፂሕዎ ዘሎ እኳ እንተኾነ በቲ ዓጻጻፊ ኣብ ብሄራት ኤርትራ ወሪዱ ዘሎ ወጻዕግን ምስ ማንም ዘይዳረግ ምዃኑ ይበርሃልካ። እዚ ድማ ስልጣን ንምብሓት ውልቀ ምልክነት ንምንጋስን ብመራሒ ጉጅለ ገባቲ ኢሳያስ ኣፈወርቂ ዝተሃንደሰ ሕጊ ኣልቦነት ከም ቀንዲ ተጠቃሲ ህዝቢ ኤርትራ ንምብራዝ ዝዓለመ ኣዋጅ ጥፍኣት ዝረአየ ኮይኑ ብቅደም ተኸተል ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ብፍላይ ኣብ ልዕሊ መናእሰያት ወለዶ ዝዘንበሉ ፍጹማዊ በደላት መፀባፅብቲ ይብሎምን ብኸፊል ገለ ንምባል ምድኻም ሃገራዊ መንፈስን ማንነትን ፈላላይ ተጻብኦ ሓድነት ዘይፍትሓዊ ኩናት ምስ ጎረባብቲ ሃገራትን ሳዕቤናቱን ጉዱድ ዕስክርናን መላእ ሕብረተሰብ ናይ ዓስከር ናይ ምቅያር ንድፈታትን ብመስርሕ ምዝመዛ ነፃ ጉልበት ምግባት ኩሎም ሸቕለታትን ኣቢልካ ብድኽነት ነቲ ህዝቢ ኣብ ትሕቲ መሓውርካ ብምእታው ዝሰረተ ወፅዓ ምስክርነቱ ድማ ነቲ ተቃሊሱ ዘቃለሰ ህዝቢ ብቀይዲ በትኽነት ሕጊ ኣልቦነትን ስቕታን ልኡምነትን ብምንጋስ ምብኻን ኣእምሮን ስደትን ብሽውናን ምስራይ ምርሳይ ጸጋታትን ሃገርን ወዘተ እዩ ዝረአ ዘሎ። እው ህዝቢ ኤርትራ ከምቲ ኣሰር ቀዳሞት ብምስዓብ ኣብ ሰላማዊ ቃልሲ ኮነ ብብረታዊ ቃልሲ ንናጽነት ክደልያ ነዊሕ ግዜን ከቢድ ብድሆን ዘጋጥሞ ካብ ምጅማር ሰላማዊ ቃልሲ ክሳብ ምጉህሃር ብረታዊ ተጋድሎ ናይ 1961 ኪንኡን ብመስርሕ ኣብ ነዋሕትን መሪርትን ናይ ተጋድሎ ዓመታት ብምጽማድ ኣንጻር ሕሱምን ጨቋንን ባዕዳዊ ገዛኢ ምስ ኩለንተናዊ ገዚፍ ዓቕሞታቱ ከይተዳህለለ ብምግጣም በጀ ህዝቡ ዘይጽወር ዝጾረ ጀግና ኣፍቃሪ ህዝቡን ሃገሩን ብወርቂ ቀለም ታሪክ ውንን ዝኸኣለ ኣንጻር እዚ ገባቲ ስርዓት ድማ ብመስዋዕቲ ክምስክርን ድማ ወራሲ ሕድሪ እዞም ሙዑታት ጀጋኑ ስዋዕቱን ኣቦታትና ብምዃን ብናይ ሓባር ቃልሱ ሓድሽ ምዕራፍ ናይ ፍትሕን ዲሞክራሲን ክውንን ናይ ምብቅዑ ሓላፍነት ናይ ህልዋት ሓይልታት ዲሞክራሲያዊ ቃልሲ ምዃኑ ምንጋር ዘድልዮን ስለዝኾነ ድማ ሰልፍን ሃዳ ኤርትራ ኣብ መበል 55 ዓመት ምጅማር ብረታዊ ተጋድሎ ህዝቢ ኤርትራ ኣብ ዝከረሉ ዘሎ ግዜ ፖለቲካዊ ኩነታት ሃገርና ካብ ዝኸፍአ ናብ ዝበኣሰ ኣዝዩ ኣብ ዝተሓላለኸሉን እዚ ንምብዳህ ድማ ኣብ ቅድሚ ሰልፍናን ኩሎም ሓይልታት ከበድቲ ብድሆታት ኣብ ዝገጥምዎ ዘለውን ብሓደ ሸነኽ ውድቀት ገባቲ ስርዓት ዘቃላጥፍ ናይ ውሽጢ ተቃውሞ ክብ ኣብ ዝበለሉ በቲ ካልእ ሸነኽ ድማ ስቅያት ህዝቢ ኤርትራ ኣብ ዝበዝሐሉን ፖለቲካውን ቁጠባውን ማሕበራውን ኩነታት ብግዚኡ ኣብ ዘንቆልቁሉን ሃገርና ንሓደጋ ኣብ ትሳጠሓሉን ህዝቢ ኤርትራ ናብ ስደት እናተጓረተ ዝለዓለ ቁፅሪ ስደት ኣብ ዘመዝገበሉን መናእሰያት ሃገርና ግዳይ ኣስካሕካሕን ጥፍኣት ኣብ ዝኾኑሉ ኩነታት ይርከብ ምህላው ነዚ ብምዝማድ ድማ ብዝሓየለ ዝለዓለን ምርድዳእ ተገይሩ
ህዝብን ሃገርን ናይ ቀዳሞት ቅድሚት ብምስራዕ ንድሕነትን ዘየማት ስጉምቲ ብምውሳድ ብሓባር ሓመድ ድበገባት ንምውዓል እዩ ዝፅውዕ። በዛ አጋጣሚ ንኩሉ ደላይ ለውጢ ህዝቢ ኤርትራ ምድላይ ኤርትራ ሰላማዊ ቃልሲ ጀሚሩ ብብረታዊ ቃልሲ ዝተዛዘመን ነታ ብከቢድ መስዋዕቲ ደቂ ህዝቢ ዝተረከበት ሃገራዊ ናጽነት ድማ ሕጂ እውን እንተኾነ ኣብዚ ተጀሚሩ ዘሎ ቃልሲ ሓርነት ናይ ዲሞክራሲያዊ ለውጢ ኣሰር ኩሎም ጀጋኑ ብምስዓብ ቃልስና ክሳብ ብዓወት ዝዛዘም ሰልፍና ሃዳ ኤርትራ ኣብ መስመርካ ኣለና እንዳበልና ንምቅልጣፍ ድማ እጃምካ ከተበርክት ንጽውዕ። ሓደ መስከረም ንዘላለም ተዘኪራት እምበር ዓወት ንሓፈሻዊ ቃልሲ ህዝቢ ኤርትራ ውድቀት ንገባቲ ስርዓት ይግደፍ። ፈጻሚ ቤት ጽሕፈት ሰልፍና ሃዳ ኤርትራ ሓደ መስከረም 2016 ዝኸበርኩም ሰማዕትና ናይ ሎማዓንቲ መደባትና ብዛዚምና ኣለና። ድሓን ሕደሩ።